اور مدر ڈے بہت بہت مبارک ہو. آج دو اہم ٹاپک اسی نال لے چلیں گے. اسی آج سب تو پہلا سونے رب دا شکر ادا کریں کہ پاکستان پولیسیا دے وچ 39 سال ہو گئے نے یہ مسلسل ہر سال مسیحی تعلیم کا ہفتہ اور بائبل سٹڈی پوری دنیا سے بائبل کی عزت احترام کی. لیکن اسی پاکستان سے اپیسکوپل کانفرنس نے یہ فیصلہ کیا کہ کس انداز سے تمام لوگ بائبل کی عقیدت کو پاک کلام کی اہمیت کو اپنے اندر اجاگر کر. خدا کا کلام سارے قدموں دے چراغ اور راہوں دے روشنی. اس واسطے اسی ہر لمحہ ہر پل خدا کے کلام کو فیض یاب ہونے اور برکت پانی. اس واسطے آج خدا کے کار کے وچ پاک کلام کی تخت نشینی کی ہے. پاک کلام کی تخت نشینی کرنا اسی کو اپنی زندگی کا اہم حصہ مانے کہ خدا کا کلام سارے واسطے ضابطہ حیات سارے زندہ رہن کے اصول اور سارے واسطے برکت فضائل کہ خدا اپنے کلام دے رہے سارے نال ہم کلام دا اور سان برکت دے. اس واسطے جڑا بھی پاک کلام پڑھتا ہے اندے تو فیض یاب ہزاراں لاکھاں لوگ آئے بڑے بڑے اسکالر فقط لیکن جنہیں باری پاک کلام پڑھے اور بولے انہوں ہر باری ایک نئی چیز کر ایک نئی روحانیت ایک نئی برکت نئی زندگی. کیونکہ خدا کا کلام کبھی سانو بور نہیں ہوتے. خدا کا کلام کبھی اسی اندے کو تھک دے روز بھی پڑھیے روز پڑھیے لیکن ہر باری کوئی نہ کوئی نئی چیز. ایک خدا کا کلام اس واسطے بے شک کئی سانو حوالے یاد بھی ہوگی کئی سناری رہے گی لیکن پھر بھی بعض یہ چیزاں نے کہ جنہیں گہرائی چکتری انہیں زیادہ اسی قیمتی احساسہ انہیں بچوں پانے. اس واسطے مسیح جو میرے سے تو آج پاک کلام کی اہمیت کو اپنی زندگی سے لے کر خدا ہم کلام اور خوش نصیب ان لوگ نے جڑے خدا کے کلام کو اہمیت دینے وقت دینے اور پڑھ کئی طرح سے دیکھا ہے. پاک بیاہ کا تحفہ ملیا ہے شادی کا تحفہ اونجی بال بیٹی یا قبر دے وچ گئے. بہت دفعہ کچھ گھراں دے وچ پاک کلام کو کھولے ہی جاتے بہت دفعہ کہ اتے کٹا مٹی پیا ہوتا ہے پتہ ہی نہیں ہوتا. لیکن مسیح جی میرے سے کبھی پاک کلام کو اپنے گھراں چ کھول کے رکھو کھلے پاک کلام کی برکات اپنی زندگی دے وچ اسی دیکھا. اور اسے واسطے خدا کا کلام ساری مدد دے رہنمائی کرتا ہے تاکہ اسی اندے تک رسائی حاصل کر سکیں. اسی لوکاں دے کٹیاں مٹیاں گلاں سننا تے کرنا پسند کر لیکن جدو رب دے دوارے آنے نا ادو کہتے ہیں ربا تو گلا لیکن گلا کرنا انداز بھی انہاں پاک کلام انہوں پڑھ کے دیکھیے انہوں اپنے دل دی دسی اور اندے دل دی سن تے جی اسی پاک کلام اگر دیکھو کراچی کوئی نہیں پڑھ سکتا تے جڑے بچے پڑھتے ہیں انہوں نے موقع دیتا ہے کہ بیٹا میں خود تے نہیں پڑھ سکتا سانو پڑھ کے دس ایک آیت دو آیتاں ایک باب دو آیت جس کار دے وچ پاک کلام کو کھول کے رکھا جاتا ہے اس کار دے وچ خدا کی رحمت تے برکتاں دا بھی تجربہ کیتا جاتا ہے. اور اپنی برکتاں کو بند کر کے نہ رکھیے اپنی برکتاں کو ڈھک کے نہ رکھیے. اس واسطے مسیح جی میرے سے آج دے دن اسی پورے پاکستان دے وچ بائبل دے فروغ دے واسطے بھی گل کرنا اسی بچیاں کو بڑے تحفے دینا چاہیے. آج کل دے برانڈڈ چیزاں برانڈڈ موبائل ہر چیز ایک کار دے وچ اگر 7 جی تے 7 دے کول موبائل لیکن 7 دے کول کی بائبل. کبھی کوئی خاندان فخر نہ کہہ سکتا ہے کہ ساڈے کار اینے جی ہر جی دے کول اپنی بائبل. یہ ضرور کہنا ہے کہ موبائل اپنا اور چھوٹے بچیاں بھی اسی منع نہیں کر سکتے انہیں رہن دو لا پوے انہیں کارٹون کا ٹائم ہوگا انہیں فلم دیکھنے کا ٹائم ہوگا انہیں اینج کرنا وہ کر ورد کے چلو جی اپنی جان چڑھاؤ انہیں موبائل دے نام ایک کھیل دار یا کھیل دیا. کبھی یہ سوچے کہ اسی بچیاں کو پاک کلام دے واسطے بھی اجازت ہے انہوں نے 5 منٹ 10 منٹ کہ بیٹا 2 گھنٹے کھیلنا 2 منٹ 5 منٹ پاک کلام میں پڑھنا پاک کلام بھی اپنی زندگی کا حصہ بنا. سو اس واسطے ساری زندگی کی ترجیحات بہت دور بن گیا. اسی
پیسے وال کما وال کھیل کود وال موبائل وال اور اٹھتے بھی دن موبائل بند رہے خاندان آپس میں بیٹھ کے گپا شپا مارنا شروع ہو گئے اماں ابا کا پتا چلیا ابا بھی گھر ہے ماں بھی گھر یا بہن بھرا اگر موبائل فون رہے گا تو ہر کسی نے اپنے اپنے موبائل سے لگے رہنا پتہ ہے تین دن چھ خاندان کی محبت کا تجربہ ایک دوسرے کو موقع دینا پتا چلا نہیں تو کول بھی بیٹھے ہو تو اپنے اپنے موبائل یہ چیزاں جتنے سے کہتے ہیں نا موبائل بند ہوا تو مجھے کام چلنا چاہیے لیکن میں سوچ رہا کہ موبائل بند ہونے نا خاندان کی قربت بڑھی خاندان کی محبت بڑھی اس واسطے مسیح جو میرے سے تو آج اسی بھی اپنے زندگی سے کیویں پاک کلام کو فروغ دے سکتے پاک کلام کو کیویں فروغ دے سکتے کہ ضرور اسی اگر کسی کو بائبل نہیں بائبل کا تحفہ دے سکتے تو اسے بہت بڑی برکت ہے پرانے عہد نامے کی برکات تے نوے عہد نامے کی برکات اس بچے کو اس بیٹی یا بیٹے کو دعاواں دا نذرانہ کلام دا نذرانہ نور دا نذرانہ پیش کر لیکن آج کا انسان کے لیے سونا چاندی موبائل کپڑے ایک گفٹ کر دی تو وہ وقت نال ٹل جائے ختم ہو جائے لیکن یہ پاک کلام جنہ جنہ کو یاد تحفہ ہے یاد کر کتنے سال پہلے ماں کو یا بہن پرمانے کسی نے تحفہ دیا آج بھی تیرے کو اور سب تو قیمتی اور پھر سارے چیزوں کو ہٹ کے نہیں اے میرے ابے اماں نے یہ سب تو قیمتی تحفہ دیا مسیح جی میرے سے جو خدا کا کلام سارے خدا کے کول اور ایک دوسرے کے کول لے کے آنا جڑا خاندان کٹھا دعا کرتا ہے وہ کٹھا رہتا بھی دیکھو کلام کھول کے بیٹھا کے تے ایک دوسرے کی اپنائی کا پتہ چلے ایک دوسرے کے کٹ کا پتہ چلے سو اس واسطے آج کے دن اسی خداوند کا شکر ادا کرنے کہ جڑے پورے پاکستان چ پاک کلام دے فروغ واسطے مسیح کی تعلیم دے ہفتے واسطے آج کے دن تمام چرچ دے وچ تک نشینی ہوندی اور اسی پاک کلام اپنی زندگی چ سرفراز دے اپنی زندگی چ اپنے دے اور خدا دے نال وعدہ کرنے خدایا سانو اپنے حکمات تے عمل کرنا سکھا سانو اپنے کلام کی برکات اپنے کلام دے فضائل تاکہ تیرے پیارے بیٹا کو جان کے تیری شکر گزاری کر مسیح چ میرے سے جو آج دنیا دے لوگ مدر ڈے منا لے اور یہ مدر ڈے منانا آج تو 109 سال پہلے ایک لڑکی تو شروع ہوئے آنا 1914 میں جڑی انہیں ایک تحریک چلائی انہاں باپ جدوں چھوٹی سی مر جاتا اور انہیں دیکھا ہوں گا کہ میری ماں نے دن رات محنت کر کے باپ بھی بن کے ماں بھی بن کے قربانیاں دے دے کے انہوں قربان چڑھائے اور میں اپنی ماں کے واسطے شکر گزاری کا نذرانہ پیش کرنا چاہتا انہیں اپنے سیلیاں میں پھر گروپ آستہ آستہ بات آ گئے اور حتیٰ کہ ایک تحریک ایسی چاہ گئی کہ امریکہ کے بیچ ویسٹ ورجینیا جی یہ تحریک شروع ہوئی اور امریکہ کے صدر نے ایک آفیشل اعلان کر دیتا کہ مئی کا دوسرا اتوار مدر ڈے منایا جائے اور پھر یہ مدر ڈے آستہ آستہ تمام دنیا کے بیچ پھیل گئے اور کیوں پھیلے کہ مدر ڈے اس واسطے کہ اسی اپنی ماں کو خراج تحسین پیش کریں ان کی ساری محنت ان کی ساری برباد ساری قربانیاں کے واسطے جڑیاں ماں سارے واسطے دے مسیح چ میرے سے ماں کی کوئی بہت ہستی جڑی سب کچھ بن سکتی ماں تی بھی بن سکتی ماں بہن بھی بن سکتی ماں بھی بن سکتی ساس بھی بن سکتی لیکن کوئی ماں کی جگہ نہیں لے سکتی کوئی بھی ماں کی جگہ نہیں لے سکتی ماں باپ بھی بن سکتی اس واسطے مسیح چ میرے سے دن چ 3 گھنٹے سون والی سب تو اچھی ڈاکٹر بھی سب تو اچھی ٹائم ٹیبل فالو کرنے والی سب کے واسطے قربانیاں دینے والی ماں کار دا آنگن ماں زندگی کی رونق ہے ماں چراغ ہے اور ماں کے بارے بہت سارے گلاں لکھے ہیں مسیح چ میرے سے جو ایک دن ماں دا ایک دن نہیں کیسے کہ آج کا دن ماں دا دن مدر کیڑا دن ماں تو بغیر گزرتا کیڑا دن ماں تو بغیر گزرتا انہی والی بچہ ابا نہیں کہتا جنہی والی صبح تو شام تک ماں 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 کہہ کے نہ تھاکے اگر ماں نظر نہیں آتی تو بچے کو کھانچا نہ جانا
اس واسطے ماما خدا دا وردان، ماں خدا دا انمول تحفہ اور ماں خدا دے گھروں ایک حسین تحفہ۔ اس واسطے ماں دے پیراں تلے جنت ہے۔ یہ ساری عام کہاوت ہے، ماں دے پیراں تلے جنت، لیکن جڑی ماں جان دین تک وفاداری دی خدا دا کلام دسدا ہے، اودے سر تے زندگی دا تاج، اودے سر تے زندگی دا تاج۔ اس واسطے آج عبادت شروع چ لے کے آؤ جڑیاں ماما سارے خاندان گھراں چ دیکھو خدا نے سارے بہن بھراواں اے خاندان نوں برکت دتی بیٹیاں کہ خاندان چ ماما اسی انہاں دی سلامتی وفا دے واسطے انہاں دی حفاظت دے واسطے دعا کریں تے او ماما جڑیاں آسماناں تے نے انہاں دی روح دی سلامتی دے واسطے ماں نوں خدا نے اپنے وغیرہ بنایا۔ خدا پیار کرتا ہے تے ماں بھی پیار کرتا ہے، خدا تکلیف کرتا ہے تے ماں بھی تکلیف کرتا ہے۔ ماں بچے کو جنم دے، خدا قربانی دیتا ہے تے ماں بھی قربانی دیتا ہے۔ خدا محبت کرتا ہے تے ماں بھی محبت کرتا ہے۔ اس واسطے خدا نے اپنی خوبیاں ماں دے وچ رکھی۔ مسیح جو میرے عزیزو، اج جدوں اسی ماں دی عظمت کو سلام پیش کر تے ماں بالکل توے تے پاکدی روٹی دی طرح جڑی آپی تے تپدی لیکن اپنے بچے دے منہ چ نوالا بن کے زندگی بن ماں بیچ دی طرح جڑی مٹی دے وچ دفن ہو جاتا ہے اور بعد جو اناج بنتا ہے تے خاندان واسطے خوشحالی پا۔ اس واسطے اسی اپنے گھرانے وچ جدوں دیکھنے ہاں اپنے ماں وقتی طور تے سامنے قربانی ہوندی لیکن جدوں تر جان یا مر جان تے یاد آندی ہے۔ بہت دفعہ اسی اپنے ماما نوں ستانے نہیں، پرواہ نہیں کرتے۔ انہاں نوں پوچھو جنہاں دے ماما نے، انہاں نوں پوچھو جنہاں دے ماما نے، کیونکہ ماما خدا دی ہے دوسرا روپ ہے۔ خدا کی بہت بڑی برکت اور خدا دے کلام سے اپنے ماں باپ کی عزت کر۔ بیٹا اگر تم اپنے باپ اور اپنی ماں کی عزت کرے گا، بڑھاپے سے انہاں دی جڑی حفاظت کرے گا، انہاں دی کمزوری تو پیچھے نہیں کرے گا، تیری عمر دراز ہو جائے گی۔ ان برکتاں دیکھو ماں پیو دی خدمت ہے، تیری عمر دراز ہو جائے گی، تینوں نسل کی برکت ملے گی، تو دولت تے حکمرانی کرے گا اور خدا دعا دے ویلے تیری سنے گا۔ ماں پیو دی خدمت کرن دے نال خدا کنیاں برکتاں دے گا۔ لیکن بد نصیب وہ لوگ ہیں کہ ماں پیو ہوندے بھی فکر نے اپنی دنیا چ اپنی موج مستی۔ اس واسطے مسیح چ میرے عزیزو، اج پاویں کوئی چرچ ہے نوجوان بچہ ہے نوجوان پاویں وڈیرا بھی کئی سالاں کو ماں پیو نوں یاد نہیں کیتا تے اج سانوں اپنے ماں پیو دی قربانیاں بھی یاد آ گئی، محنت بھی یاد آ گئی کہ کیویں کچھ نہ ہوندے انہاں نے سانوں بہت کچھ بنا دیا۔ ماں باپ آپ ہی ٹوٹتے بکھر جاتے اپنے آپ کو فنا کرتے ہیں کہ سارے بچے ہیرو بن جائیں، آپ ہی ہیرو ہو کے زیرو بنتے کہ سارے بچے ہیرو بن، لیکن اصلی بات جو رام نے بلایا وہ بنا کے سارے واسطے کیتا کی وہ توپاں تے وہ سردیاں وہ گل لانتا اپنے مالکا کے کنیاں گلاں کنیاں قربانیاں نہیں سہی سانوں اس مقام تک پہنچانا۔ اسی تے خوش نصیب ہاں کہ اج دے دن سارے کو خدا نے دتیاں تمام تر سہولتاں، لیکن وہ بزرگاں نے جنہاں نے سانوں اس مقام تک لے آندا ہے کنیاں قربانیاں جو گزری سی۔ اس واسطے مسیح چ میرے عزیزو، خدا دے 10 حکماں جو ایک حکم اپنے ماں باپ کی عزت کر، ماں باپ کی عزت کر، خدا دے حکماں چ اور خدا کو یسوع اج دیکھو کلام تے ماں دی گل ہوئی ہے تے خدا کو یسوع کلام دے وچ ہمیشہ دکھ سکھ زندگی ہوا ہر لمحہ ہر پل پاک کلام نوں اپنی زندگی چ جگہ دیندا ہے اور مردیوں نے بھی صرف پاک کلام دے جینے دے بارے پیش گوئیاں پوریاں کرتا ہے، پاک کلام نوں اپنے سامنے رکھیا ہوا تے ساڈے تے کوئی دکھ تکلیف آئی تے سب تو پہلا ماں پیو نوں لا پہلے دوری بچن وہی بابا یا مائی، ایک مائی یا ایک بابا 7 بچیاں نوں سامھ سکتا ہے تے 7 بچے ایک مائی یا بابے نوں سامھ سکتے۔ اسی انہاں نوں نوکری لانے باقی اسی خوش رہے دو والے خدا کو یسوع دا انداز سلیب دے اوتے پاک کلام نوں اپنے سامنے ان دے بارے جنیاں پیش ہوئی مردیاں ہوئیاں بھی پاک کلام نوں اہمیت دے رہے اپنی زندگی دا مرکز بنایا ہے۔ سو اسی بھی پاک کلام دے ایک جو ماں پیو ایک یا بردان
कि पता नहीं किस वेले किलो खुश होके बरकत दे। एमिनी नबियां दियां बुढ़ियां की करदियां सी अपने बच्चे को जिन्ना बहुत प्यार करता बना के दिशा जाके बेन दुआ है खुश होके तनु बरकत दे। दुआ जिड़ी मां बनो और बरकत जिड़ी बाप बनो। मां दी दुआ दा मुंतज़िर है और बाप दी बरकत। इस वास्ते मसीह च मेरे सिजो आज अपनी अपनी मां के वास्ते खुदा का शुक्र अदा करें कि खुदा ने सारी जिंदगी च मां बाप ये मर गए या टुर गए थे फिर यादा खान लेकिन मोहब्बत को ओने जो कोल होके इन्हां दी इज्जत करी इन्हां दा एहतराम करी और इन्हां दी दुआवां ते बरकत हासिल करी और वो भी जिहड़ी असमानत है इवें कि जिहड़ी मामा कोल जिहड़ी असमानत मां ते बच्चों का एक ऐसा रिश्ता है मोहब्बत का जिहड़ा कभी टूटता नहीं। मामा भावे आसमान ते होण या ज़मीन ते मोहब्बत ही आज अगर असी दुआवां दा नजराना उन्हां दी सूरत च अपनी अपनी मामा नूं पेश करने जिहड़ियां साडे बुजुर्ग असमानत है ते जरूर वो मामा भी खुदा दी हुजूरी च साडे वास्ते दुआ कर। इस वास्ते मां मर जाती लेकिन जुदा नहीं मर तो मर जाती है लेकिन जुदा नहीं। एक मोहब्बत है एक ताक बड़ा त्याग फेसबुक वाटर से लबर के कि मां को देखा करो त्याग जन्नत नसीब हो जाए। मां की उस राहत की जिंदगी च खुशियां ले आती। इस वास्ते आज मामा दे दिन अपनी अपनी मां जरूर खराज तस्लीम पेश करिए और उन्हां दी खिदमत करिए जिन्ना भी कर सकते करिए। बहुत बड़े बड़े पापड़ नहीं मिल सकते ना से लेकिन जो कर सकते उन्हें करिए। सो आज खुदा की हैकल से सब तो पहला बैठे हुए नेक काम उन्हां वास्ते दुआ करें उन्हां वास्ते दुआ करें फिर उस तो बाद जो भी असी अपनी खुशी का इजहार कर सकते हैं जरूर करें। आओ सोने रब का शुक्र अदा करें कि खुदावंद यीशु मसीह सलीब के उत्ते अपनी प्यारी मां के नाल अपनी मोहब्बत का इजहार करता और अपने शागिर्दों के लिए देख तेरी मां देख तेरा बेटा वो मरते हुए भी अपनी मां का इंतजार करता अपनी मोहब्बत का इजहार करता। तो फिर असी अपने बुजुर्गों नाल उनके गुस्से की क्यों ना मोहब्बत है क्यों ना मोहब्बत बढ़े और इसी तरह खुदा आज सारी मदद ते रहनुमाई कर रहा है कि असी मई के महीने च मुकद्दसा मरियम दी रूहानियत च तकरीबन मुकद्दसा मरियम जेड़ी यीशु ते सारी सारियां दी मां वो सारे सारियां दे वास्ते अपनी बेटी को सिफारिश कर ताकि सारी जिंदगी च आने वाले मुश्किलात दूर हो और असी खुदा को फैसले बरकत पाइए मसीह खुदावंद के वसीले नाल आमीन। आज हम सब खड़े होकर अपनी ईमान का इकरार करें।